السلام عليكم. غادي نصححوا لو بروجي 11 سلسلة موس وورد 2016. كيف العادة كنكليكي على بوطون افيشاج فراكسيوني باش نفرق المشروع على الأسئلة. La tâche 1. Configurer la fonction correction automatique afin de remplacer UV par UVAH. Configurer la fonction correction automatique afin de remplacer UV par UVAH. باش نكونفيغوريو هاد الكوريكسيون اوتوماتيك خاصني نكليك على فيشير اوبسيون كنمشي هنا لفيريفيكاسيون كنلقى اوبسيون دو كوريكسيون اوتوماتيك كنكليكي عليها كيقول لي رومبلاسي بار هما اللي مطلوب مني انني رومبلاسي يو في بار يو في ا اش ندير لا اجوتي زاد عندي في الجدول كندير اوكي وندير هنا اوكي. La tâche 2. Réduisez d'un niveau les paragraphes I et 2I dans la liste. Les paragraphes résultants doivent devenir A et B. هنا عندنا واحد الفقرات واحدة فيها I وواحدة فيها 2I يعني نبغاهم أننا نقصهم بواحد المستوى والنتيجة خصها تولي لنا A et B. باش نديروها كنسيليكسيوني هادو بجوج في لونغلي أكاي لو غرو باراغراف نيميروطاسيون كنكليكي على الفلاش كنجي موديفي لو نيفو دو لا ليست كنلقى هاد لو نيفو هذا هو قال لي ريدويزي دان نيفو يعني نقص بواحد المستوى هاد المستوى نقص بواحد المستوى يعني نطلع المستوى هذا للفوق وكليكي عليه ونلاحظ ان هذه ولات A و B. La tâche 3. Incluez les deux derniers paragraphes. La première ligne contient le nom et le numéro à 8 chiffres dans les listes numérotées. Poursuivez la séquence de numérotation existante. هذا السؤال مطلوب مني ان عندي هنا واحد الارقام اولا ثانيا ثالثا رابعا الى اخره وعندي هنا جوج الفقرات ما مرقمينش هما قالك incluez les deux derniers paragraphes يعني هادو بغاهم يدخلوا في الترقيم. باش ندخلوا في الترقيم غنسيليكسيونيهم ونكليكي على بوطون دو نيميروطاسيون وهنا كنلقى انهم ولاو بالترتيب يعني بورسويفي لا سيكونس يعني كنكمل في الترتيب. La tâche 4. Dans la dernière page, supprimez toute la mise en forme appliquée à en date du 11 décembre 2017. Dans la dernière page, supprimez toute la mise en forme appliquée à en date du 11 décembre 2017. يعني اللي مطلوب مني في السؤال هو انني نمسح لا ميزون فورم ديال هاد لا فراز. باش نديروها كنسيليكسيوني لا فراز في لونغلي اكاي جروب بوليس كاين عندي هاد البوطون ديال افاسي توت لا ميزون كنكليكي عليها كتمشي لا ميز اون. La tâche 5. Dans la dernière page, mettez le texte calendrier et programmation annuelle en gras et appliquez-lui un trait de soulignement IP bleu, puis mettez la taille de la police à 14. هنا غادي نقوم بواحد التغييرات على لو تكست. هاد لو تكست هو calendrier et programmation annuelle هو هذا. غادي نسيليكسيوني لو تكست وهنا قال لي mettez le texte en gras يعني نجي للكور بوليس في لونغلي اكاي كليكي على البوطون en gras lui en gras et appliquez-lui un trait de soulignement épais bleu. soulignement يعني نسطرو عليه يعني كليكي على souligner لكن دابا جا souligner بالكحل خصو هما بغاو انه يكون épais bleu يعني كليكي في هاد الفلاش ونختار couleur de soulignement نختار هنا bleu. Puis mettez la taille de la police à 14. من بعد أنا نبدلو لا تاي نرجعها 14 وهذا كنكون سالينا لو بروجي 11.